بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. دونك شباب غادي نبداو ان شاء الله في يعني الحصص ديال تصحيح الجهويات. اليوم ان شاء الله غادي نبداو في الجهوي ديال 2016 ديال درعات فيلالت. دونك هاد الجهوي هذا فهو كان تحط في لو شابيتر 7 في لو ديرني جور دان كونداني ا مور. دونك لو ديرني جور دان كونداني غادي تهزو لو رومون ديالكم غادي تمشيو لو شابيتر 7. دونك غادي تحاولوا تقراو هاد لا بارتي من que ce que j'écris ici puisse être un jour utile. Donc l'horrible idée à se briser la tête au mur de son cachot. Donc غادي ديروا بوز لا فيديو بي غادي تمشيو تقراو هاد لا بارتي هادي ونرجعوا نجاوبوا على الاسئله. دونك باش تستافدوا طبعا من هاد لا فيديو هادي ضروري ما خصكم تقراو هاد لو شابيتر وتفهموا شي شويه مزيان باش نقدروا باش تقدروا تفهموا الاسئله مزيان. دونك مزيان دابا غادي نبداو في ليتود دو تكست. كتعرفوا ان في الجهوي فكتكون عندكم 10 ديال النقاط فقط على التكست، يعني على الاجابه على التكست، وكتكون عندكم 10 ديال النقاط على لا برودكسيون ايكريت. دونك في هاد لا بارتي ديال ليتود دو تكست كاينه واحد الحاجه مهمه، هو هاد لو طابلو ولا هاد لي زانفورماسيون على لوفر. هاد لي زانفورماسيون على لوفر راه دي فوا راه ما بين نقطه وما بين جوج ديال النقاط متفقين. دونك لي زانفورماسيون على لوفر راه ما بين نقطه وجوج ديال النقاط، دونك واحد جوج د النقاط اللي ساهل انك تجيبهم. دونك هاد المعلومات هادو هنايا كيطلب ليا لو تيتر de l'œuvre. Donc le titre de l'œuvre, c'est le dernier jour d'un condamné. Donc le dernier jour d'un condamné. L'auteur, bien sûr, c'est Victor Hugo. Donc حاولوا تكتبوا نتوما يعني الاسماء، انا غادي نبقى نحاول نختصر شي شويه، نتوما حاولوا تكتبوا الاسماء مزيان. Le genre du roman, c'est un roman à thèse. Donc c'est un roman à thèse، يعني واحد لو رومون اللي كيعالج واحد الاشكاليه. Le siècle, bien sûr, le siècle c'est Victor Hugo. كنعرفوا انه il était né en 1802 donc 1802. donc le siècle اللي عاش فيه ولا اللي تحط فيه حتى لو رومون، يعني فين تكتب لو رومون، donc c'est le 19e siècle. Très bien. انا les points ديالي هاني جبتهم. لو بوين ديالي فاسيلمون كنجيبو لا بروميير كيسيون راه ساهله باش تجيبوها الله يرضي عليكم. راه دائما كيتحطوا في لي زوفر كاملين، دونك دائما نفس السؤال كيتحط بحال هذا، كيعطيك دي زانفورماسيون خصك تكون كتعرفهم على لوفر. باسون على لا دوزيام كيسيون. لا دوزيام كيسيون شنو كيقول لي فيها؟ عندي كي راكونت، شكون اللي كيحكي هنايا؟ دونك في ما سولنيش على كي لوتور راه جاوبنا عليها. دابا حنا كي راكونت شكون اللي كيحكي؟ دونك في لو ديرني جور دان كونداني، دونك اللي كيحكي سي ان كونداني، سي ان كونداني ا مور، هو اللي كيحكي لينا. دونك لا ريبونس سي ان كونداني ا مور. où se passe la scène, où se passe la scène. donc في لو ديرني جور دان كونداني كنعرفوا ان لي شابيتر من 1 حتى ل 18 راه لو كونداني كان في بيساتر. ابري مشى لا كونسيرجوري، ابري مشى لوتيل دو فيل. دونك هنايا باش تكون لا ريبونس ديالي صحيحه، دونك هنايا كيما قلت لكم سي لو شابيتر 7. فاش غتقراو هنا تعرفوا انه لو شابيتر 7. دونك فاش كيهضر على كيعطي لي زارغومون ديالو علاش غادي دونك علاش غادي يكتب. داكوغ. دونك يعني الفائده ديال هذيك الكتابه ديالو ديال داك لو جورنال انتيم ديالو. دونك لا سين هنايا سو باس ا بيساتر، يعني في لا بريزون دو بيساتر. بون دي فوا دي فوا يعني بور تروكي شويه هاد لا كيسيون هادي جو بو ريبوندر غير دون سا سيلول. اوليو الا ما عرفتيش واش كان في بيساتر ولا او بيان كان في لا كونسيرجوري ولا في لوتيل دو فيل، غادي دير دون سا سيلول. دونك دون سا سيلول غادي يبقى هذا جواب يعني صحيح يعني تقريبا دائما. طلب مني لا troisième question c'est situer le passage situer le passage par rapport aux événements. donc اللي ما كيعرفش يدير لا سيتوياسيون دو باساج ارجع لي فيديو في لاشين يقلب على سيتوياسيون دو باساج ويعرف كيفاش كنديروا لا سيتوياسيون دو باساج par rapport aux événements. هنايا راه عطاني par rapport aux événements، يعني
نديرو لو باساج فين جا يعني في لي زيفينمون الترتيب ديالو في لي زيفينمون. دونك في هاد la partie هادي le narrateur qui a été condamné à mort il a été transféré يعني كان في لي شابيتر اللي قبل من هادي c'est-à-dire في لي شابيتر 6 كان في لو تريبون يعني كان في المحكمة. après il a été transformé Bicêtre la prison de Bicêtre غادي يجلس في هاد la prison de Bicêtre شحال غادي يجلس c'est une question ديال pour répondre donc غادي يجلس 6 semaines 6 ديال السيمانات غادي يجلس في Bicêtre. Donc la situation de passage هنايا je ferai quoi donc le narrateur pardon il y a 2 erreurs ما خصنيش نبقى ندير des erreurs d'orthographe. Le narrateur a été transféré à Bicêtre, d'accord. Donc le condamné ou le narrateur ou le condamné à mort a été transféré à Bicêtre pour un séjour de 6 semaines. يعني غادي يقيم في بيساتر 6 ديال السيمانات. Je corrige séjour donc pour un séjour de 6 semaines. Donc j'ai fait la situation par rapport aux événements. Et quels sont les arguments avancés par l'auteur pour justifier son recours à l'écriture. Donc il m'a fait le passage فهو تيعطي les arguments علاش donc علاش غادي c'est-à-dire علاش غيكتب شنو هما les arguments علاش غيكتب باش غتنفع هاد الكتابه هادي. donc الا رجعتو لا بارتي لو رومون ديالكم donc شنو قال لي هنايا que ce que j'écris ici puisse être un jour utile à d'autres. donc هنايا donc ces écrits يعني الكتابات ديالو il puisse être utile يعني donc غادي ندير انا دي كوبي كولي باش نعطي هنايا لي ريبونس. donc هنايا le premier argument ces écrits يعني الكتابات ديالو puisse ces écrits ils puissent être utiles un jour ou la peuvent être utiles un jour d'accord à d'autres يعني الناس اخرين. Donc on revient le texte, je fais un autre argument. Donc que cela arrête les juges prêts à juger. يعني que هاد les écrits هادو يحبسوا هادوك les juges هادوك القضاة اللي غير كيحكموا ولا غير كيصدروا الأحكام هكاك. Donc les écrits هنايا voilà. Donc que كما قلنا ces écrits peuvent arrêter, donc il y a deux verbes qui sont successifs, le deuxième reçu comme l'infinitif, donc ces écrits peuvent arrêter le juge prêt à juger. Je fais donc quels sont les arguments. Donc ما طلبش مني واحد العدد 2 مثلا ou bien 3. donc غادي نحاول نشوف le maximum ديال les arguments اللي كاينين عندي هنايا. que cela que هادشي c'est-à-dire هادشي sauve يعني les écrits ديالو ils peuvent sauver ينقذوا des malheureux des innocents des coupables de l'agonie à laquelle il est condamné d'accord. donc أنا هاد الكتابات ديالو يقدروا donc je fais هنايا ces écrits donc ces écrits peuvent sauver ils peuvent sauver d'autres malheureux, des innocents ou bien des coupables de la condamnation à mort. ولا de l'agonie, là, بغينا نديرو بحال le texte. D'accord, donc هادو هما les arguments que l'auteur a annoncé le passage ديالي في هذا le passage. donc هادو هما les arguments اللي عطا. donc هاد les arguments هادو راه ils sont très intéressants تقدروا تسجلوهم عندكم حتى الا كانت عطا لكم مثلا une expression écrite على l'écriture على الكتابه لاش كتصلح مثلا هنا ça peut être donc واحد c'est-à-dire des arguments اللي تقدروا تارغومونطيو بهم في la production ديالكم.
Passons à la question 5. Donc, choisissez la bonne réponse. Il y a dans ce passage, le narrateur écrit une lettre au procureur général, son journal intime, ou là, une lettre à sa fille Marie. Donc, bien sûr, Naya, il écrit son journal intime. Est-ce qu'il y a le passage où il écrit une lettre à sa fille Marie. Donc, le passage le texte donc il écrit son journal intime. Le mot de donc le passage le narrateur regrette la perte de plusieurs choses. يعني بزاف ديال الحوايج اللي هاد l'auteur هذا il les a perdus يعني فقدهم افتقد بزاف ديال الحوايج. Donc quelles sont ces choses perdues؟ شنو هما هاد الحوايج اللي qui sont perdues؟ donc غادي نشوفوا هنايا. Donc qu'est-ce que fait d'autre hein? Pensez à folie ajouter à l'échafaud, voilà. Donc quoi? Le soleil, le printemps, les champs, tout cela n'est plus à moi. يعني هادشي كامل ما بقاش ديالي. Donc le soleil يعني c'est-à-dire الشمس، الربيع، les champs pleins de fleurs, les oiseaux، donc كلشي هادشي ما بقاش. Donc ما بقاش même la vie الحياة يعني كيفتقدهم c'est-à-dire ما بقاوش ديالو. Ce n'est plus à moi c'est-à-dire يعني افتقدهم. Donc la réponse ديالي هنايا la première réponse à les choses que le narrateur, donc à dire les choses que le narrateur a perdues sont, d'accord, sont le soleil, le printemps, les champs pleins de fleurs, les oiseaux qui s'éveillent le matin, les nuages, les arbres, la nature, etc. Donc, quelle est la cause? Question B. Quelle est la cause de cette perte? شنو هو السبب في هاد la perte هادي؟ donc السبب حيت تحكم عليه بالإعدام. donc c'est ça condamnation à mort. donc c'est ça condamnation à mort. donc bien sûr هنايا il faut mettre des phrases complètes. donc غادي تسمحوا لي je vais faire une phrase complète. علاش؟ حيت فاش كتكونوا نتوما كتجاوبوا في الورقه انا هنا كنجاوب تحت من السؤال مباشره يعني مفهومه، ولكن فاش كتجاوب في الورقه ديالك خصك تجاوب يعني une phrase complète. donc هنايا quelle est la cause de cette perte؟ donc الجواب ديالي غادي تكون هي la cause de cette perte c'est sa condamnation à mort. هذه هي la cause، هذا هو السبب يعني حيت تحكم عليه بالإعدام. donc 7 قال لي la question 7 قال لي quelle est la figure ou laquelle figure de style connaissez-vous dans le deuxième paragraphe. donc غادي نمشيو le deuxième paragraphe. je vous le deuxième paragraphe et là voilà premier paragraphe هذا يعني le deuxième paragraphe هاد الحوايج اللي افتقدهم. donc اش من figure de style هادي عندي le soleil le printemps. شنو كيدير لينا هنايا؟ كيعدد لينا الحوايج اللي افتقدهم. donc c'est une énumération هادي. donc la figure de style dans le deuxième paragraphe et l'énumération. تعداد l'énumération. donc la deuxième c'est l'énumération. Très bien, passons à la 8e question et la question 8. donc la question 8 فيها A et B. قال لي quel type de phrase ou modalité domine dans le passage؟ شنو هو النوع ديال لي فراز اللي كاينين في le passage؟ إلا لاحظنا هنايا c'est هنايا les types de phrases et des points d'interrogation, interrogation, interrogation, d'accord. Après qu'il y a exclamation, exclamation, interrogation, d'accord. donc le type ou là la modalité dominante on a les phrases interrogatives et exclamatives. donc voilà. donc il y a le type ou là les types. bon les types ما كايناش غير وحده. donc les types de phrases dominantes et sont pardon les types ماشي وحده. donc sont quoi les phrases exclamatives et interrogative. يعني السؤال يعني السؤال هو التعجب. السؤال والتعجب. donc l'interrogative 2 R pardon
Donc les phrases exclamatives et interrogatives. Après la question اللي من بعد كيسولني على l'effet à travers l'emploi de ces phrases, ce type de phrase. Donc علاش لو ناراتور ولا علاش كيقلب شنو هو ليفي، شنو هو المفعول اللي بغى يعطيه للقارئ هاد لو ناراتور هذا. دونك شنو هو المفعول ولا شنو هو التأثير. متفقين؟ دونك فاش كيستعمل هاد لي فراز هادو شنو كنفهمو حنايا؟ دونك ça nous permet de deviner les émotions ديال هاد لو ناراتور. حنا كنقدروا نشوفوا يعني المعاناة اترافيغ هاد لي فراز ولا هاد التساؤلات ولا الاسئله الاستنكاريه و يعني والتعجبات دونك سي اول حاجه باش pour nous mettre à penser في l'état ديالو، باش نفكروا في الناس اللي كيكون محكوم عليهم بالاعدام كيفاش كيعانيو، et aussi pour deviner هذيك les émotions ديال le narrateur. donc كيفاش غادي نجاوب هنايا؟ donc l'effet l'effet recherché ou la rechercher un effet donc recherché par le narrateur, ou là les effets par le narrateur, d'accord. donc il y a l'effet l'oul, donc les interrogations, c'est-à-dire l'as'ila اللي كيطرح. les interrogations donc ils permettent au lecteur, ou là ils poussent donc c'est-à-dire de réfléchir à l'état et la souffrance des condamnés, d'accord. donc هنايا يعني c'est-à-dire هاد الامتحان ما خرجتوش دونك او ميم طون كنفكر معكم وكنكتب. و لي زيكسكلاماتيف شنو لي زيكسكلاماتيف يعني التعجب. لي زيكسكلاماتيف شنو هو الهدف منهم؟ donc permettent de deviner les émotions et l'état critique l'état moral critique du condamné. donc c'est-à-dire هنايا دار هاد لي استعمل هاد لو تيب دو فراز سي بور باش يخلينا حتى حنا نحسو ونفكروا في لي كونداني امور كيفاش يعني كيفاش كيعيشوا. Donc passons à la question 9. Donc quelle idée dangereuse tente le personnage vers la fin du passage? Donc vers la fin du passage, le narrateur il tente, donc il a une idée dangereuse. كانت عنده واحد الفكرة خطيرة جدا غادي نمشيو في la fin ديال. donc voilà هي l'idée. donc l'horrible idée ou l'idée dangereuse, donc c'est à se briser la tête au mur. يعني يهرس راسو انه يهرس راسو على الحيط ديال سون كاشو ولا ديال سا سيلول. دونك شنو هي تهرس راسك على مع الحيط؟ c'est-à-dire c'est donc le suicide. donc l'idée dangereuse est de se suicider. يعني الانتحار، انه يعني فكرة ديال الانتحار. دونك فهي فكرة خطيرة. La dernière question donc l'examen c'est le narrateur il pense en priorité à sauver sa vie. Trouvez-vous son attitude égoïste ou raisonnable؟ قال لي هذا لو ناراتور هذا pense à priorité يعني كيفكر اول حاجة كيفكر فيها هي يسوفي لا في ديالو، ينقذ الحياة ديالو.
trouvez-vous son attitude égoïste واش كيفاش جاكم هاد يعني هاد الانطباع ديالو ولا هاد التصرف ديالو واش égoïste واش اناني ou bien raisonnable et pourquoi. دونك هنا الجواب ما غاديش يكون دونك الجواب كاين اللي غادي يجاوب وي دونك هاد لاتيتود ديال ايغويست وغادي يقول لنا لارغومون ديالو علاش وكاين اللي غادي يقول لي لا هاد لاتيتود ماشي ايغويست و علاش. لو بلوز امبورطون هنايا هو انكم تعرفوا تعطيو لي زارغومون يعني ديال لو ناراتور تعرفوا تعطي دي زارغومون حيت لوبجيكتيف هنايا سي دو répondre et de donner des arguments. Par exemple, là, je vais répondre pour ma part مثلا pour ma part ou là je trouve donc je trouve que l'attitude du narrateur هاد l'attitude هادي انا كتبان ليا raisonnable كتبان ليا عاديه raisonnable يعني معقوله داكوغ. دونك ها لو بلوز امبورطون هي هاد كار ولا باسكو هي باش كنعطيو شنو باش كنعطيو لو ولا باش كنعطيو لارغومون هذا هو المهم. علاش كار lui aussi donc تا هو lui aussi est un être humain تا هو إنسان d'accord ou l'être humain مالو il est toujours censé donc c'est un être humain censé à vivre d'accord censé à vivre أي être humain راه كيبغي يعيش ما كاينش شي واحد فينا اللي كيجي اون فاس مع الموت وما كيقلبش ينقد راسو هو الاول مثلا داكوغ. دونك كار سي ان être humain qui désire vivre داكوغ. حنا كنعرفوا ان لو ناراتور اكثر من هذا الشيء الا افوي انه اعترف اي ريغريتي سون كريم. هاد لو ناراتور ولا هاد لو كونداني راه في القصه اعترف بلو كريم ديالو بالجريمه ديالو son crime d'accord mais il ne veut pas mourir tout simplement هو اعترف ولكن ما بغاش يموت دونك سي شي حاجه اللي في l'être humain. Donc je pense شباب سالينا donc les questions ديال le texte c'est-à-dire les questions de compréhension وهكا كيكون تسالت الحلقه ديال اليوم. دونك على امل لقائكم في حلقات ان شاء الله مقبله في دوطخ اكزامان في لا كوريكسيون ديال دوطخ اكزامان. الا عجبتكم لا فيديو طبعا دونك جيم ان بتي كومونتير يعني دونكوراجمون باش تشجعونا حتى حنا وما تنساوش تبارطاجيو مع لي زامي ديالكم حتى هما باش يستافدوا. الى اللقاء.